الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تہاݙا اپݨا خادم، تہاݙا اپݨا خدمت گزار رضوان حسین حاضر خدمت۔ پروگرام بیٹھک، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ میں ڈیلی ہک مہمان گھن کے آنا، ڈیلی ہک عظیم شخصیت دے نال تہاݙی ملاقات کروینا۔ او دانشور ہووے، او ڈاکٹر ہووے، او سیاسی، سماجی، شاعر، مختلف لوگ ساݙی بیٹھک دا حصہ ہوندن۔ اور جناب، میں تمام ناظرین دا شکریہ ادا کرینا کہ جیڑھے ساݙے چینل کوں پسند کریندن، اپݨے کمنٹس توں ساکوں آگاہ کریندن۔ اور ناظرین، اڄ میں پروگرام دی شروعات دے وچ ہک تہاݙے نال ڳالھ شیئر کریساں کہ ساݙے کولوں، ساݙے پروگرام دے وچ اگر کوئی غلطی کوتاہی ہووے تاں ساکوں ضرور ݙسا کرو، تاکہ اساں نیکسٹ ٹائم اوندے توں اوندا خیال رکھوں۔ اور باقی سرائیکی وسیب دے وچ وسݨ والے تمام دوستاں کوں ہک پیغام ݙیساں۔ اے جھوک ٹی وی پورے سرائیکی وسیب the channel ہے۔ ساݙے چینل دی جتھاں وی تہاکوں ضرورت پوے، اساں بالکل 24 آور حاضر ہونے اور اساں حاضر ہوسوں انشاءاللہ تعالیٰ۔ اور اڄ ساݙی بیٹھک دے وچ جیڑھی شخصیت موجود ہن جناب، سرائیکی وسیب دا ایک خوبصورت مہاندرا، خوبصورت نام، جنہاں نے ہوش سنبھالا اور قلم دے نال اپݨا درد لکھݨ لڳے، اپݨے وسیب دی عکاسی، وسیب دے الفاظ اور وسیب دیاں محرومیاں دے اُتے جنہاں نے لکھݨ دا سلسلہ شروع کیتا، اور ماشاءاللہ اڄ تک انہاں دا او سلسلہ جاری و ساری ہے۔ ساݙے نال بڑا سارا پیار کریندن، سرائیکی وسیب دے نال بڑا سارا پیار کریندن۔ جناب اجمل خاموش صاحب، اساں انہاں دے لکھ تھورائت ہیں، انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ کہ جنہاں نے ساکوں اڄ اپݨے قیمتی وقت وچوں ٹائم ݙتا ہے اور ساݙی ایں بیٹھک دی رونق بݨن۔ انہاں نال ناظرین ڳالھ مہاڑ کریسوں، انہاں کولوں پچھسوں کہ تہاݙا شاعری دا سفر کیویں شروع تھیا، اور انہاں دی ذاتی لائف دے اُتے وی ڳالھ کریسوں انشاءاللہ تعالیٰ۔ اور میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ ویڈیو تساں پوری واچ کریسو اور اپݨے کمنٹس توں ساکوں آگاہ کریسو، اور انشاءاللہ تعالیٰ اڄ دے مہمان دے نال اساں اپݨا سلسلہ گفتگو شروع کرینے۔ جی السلام علیکم اجمل بھائی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شکریہ رضوان بھائی، بہت شکریہ۔ اللہ مولا خوش رکھے جناب نوں۔ میں دعا گو ہاں کہ تہاݙا پنج تنی دسترخوان نوں اللہ ہور رنگ لاوے۔ اے جھوک بیٹھک جیڑھی ہے، اے دن دگنی رات چگنی ترقی کرے۔ جی بہت مہربانی اجمل بھائی۔ سب توں پہلے کہ تساں ماشاءاللہ بہت زیادہ مصروف ہو، کیونکہ شاعر دے نال نال تساں ہک، مطلب کھیتی باڑی دا وی تہاݙا سلسلہ ہے، تساں ہک کسان ہو اور کسان نال تساں وابستہ ہو۔ اوں توں بعد تساں ماشاءاللہ سماجی شخصیت ہیوے، ہر دل عزیز شخصیت ہیوے، اساں تہاݙا شکریہ ادا کرینے۔ اور اچھا اجمل بھائی، سارے ناظرین کوں ݙسیسو کہ تہاݙا جیڑھا شاعری دا سفر ہے، اے کیویں شروع تھیا؟ مطلب کوئی اتفاق یا تہاݙا کوئی شوق؟ کیونکہ لوگاں دا شوق ہوندا ہے کہ میں میجر لڳساں، میں بریگیڈیئر لڳساں، میں جج لڳساں، وݙے وݙے شوق ہوندے نے۔ تے تہاݙا شروع توں ہک شوق ایسا کہ اپݨے جگر دے خون دے نال الفاظ لکھݨے اور اپݨے وسیب دے عکاسی کرنا، ایندے بارے ذرا ساکوں ݙسیسو۔ جی بسم اللہ، مہربانی رضوان بھائی۔ اصل وچ ݙو چار ڳالھیں ایسیاں ہن، میری ذاتی رائے، میری ذاتی سوچ فکر دی جیڑھی ڳالھ ہے، اے شاعری دا شوق کیتا ہی نہیں جا سکدا۔ پہلی ڳالھ، شاعری عطا ہے بے نیاز دی، مخصوص لوگیں نوں، او جس نوں چاہندا ہے دے دیندا ہے۔ حالانکہ میرا شوق جیڑھا ہے، اڄ تک جیڑھا ہے، او ایکٹنگ اداکاری دا ہے۔ واہ واہ۔ اے انکشاف ہوسی دوستاں واسطے شاید کہ میں نویں پڑھدا ہم اس ویلے، اتنے وݙے وݙے وال رکھے ہوئے، تے ہک اپݨے انداز the life جیویں ہوندی اسٹوڈنٹ دی، تے شوق ہوندا کہ کدے اسی کیڑھی فلم ہے، کسے ڈرامے دے وچ کیویں آسوں، کیا ساݙا رول ہوسی۔ او کریندے کریندے مگر اللہ نوں او منظور نہ آئی۔ کوشش دے باوجود اسی اوندے وچ ناکام رہے۔ ہک قلم دا سلسلہ بے نیاز نے او عطا کیتا، اوندے وچ جتنا بے نیاز دا شکر ادا کریے، او شکر ادا اسی ہک لمحے دا نہیں کر سکدے کہ جیڑھا سلسلہ قلم نال ہے انسان دا، او ہمیشہ واسطے دائمی سلسلہ ہے۔ قلم دی تحریر تہاݙی ہمیشہ واسطے رہ جاندی ہے، تہاݙے ونڄݨ توں بعد وی کھڑی ہوندی ہے۔ اے جیڑھا شاعری نال سلسلہ ہے، اے قدرتی ہے۔ اے شاعر پیدا ہی ہوندا ہے، بلکہ بݨایا نہیں جا سکدا۔ نہ او تسی اونوں تراش خراش کے سدھا کر سکدے نے۔ شاعر شاعر ہی ہوندا ہے جیڑھا کہ پیدا ہوندا ہے۔ اجمل خاموش صاحب، اے ݙسیسو کہ تہاݙا شاعری دا جیڑھا سلسلہ ہے، اے کتنی عمر توں شروع تھیا؟ شاعری میں اس ویلے نویں کلاس وچ پڑھدا، جدوں پہلا شعر غلط یا صحیح اسی آکھیا، تے ادوں دوست کجھ مذاق کردے ہن، کجھ پسند کردے ہن او ترٹے بھنے شعر نوں۔ تے او ہک سبب بݨ ڳیا شاعری دا۔ کسے شادی فنکشن وچ کٹھے ہاسے، گانے سݨدے رہ ڳئے سٹوڈنٹ لائف دے۔ تے اوں توں بعد اس نوں تکلیف آکھ لیو، اس نوں دکھ آکھ لیو، ہک اندر تبدیلی آئی کہ جیڑھی کہ ناقابل برداشت ہئی۔ او اندر دکھ کروٹ بدلیندا بدلیندا اس پوزیشن تے آیا کہ میں او لائناں لکھݨی شروع کر ݙتیاں۔ او لائناں جیڑھیاں ہن، او انج ٹریاں کہ ہک ہک توں بݨیاں ݙو ترے، ݙو ترے توں ہن ہزاراں، لڑھیاں تے ول نہ رکیاں ہنجواں دیاں قطاراں۔ واہ واہ۔ او ول شاعری انج چلی کہ اڄ تک اوویں چلدا پیا نظام، پتہ نہیں کدوں تک، جدوں تک اللہ چاہسی چلدا رہسی انشاءاللہ۔ اچھا اجمل بھائی، اکثر لوگ آہدن کہ جیڑھا سنگر ہے یا شاعر ہے، اینکوں کہیں نال عشق تھیندا ہے تے ول لکھݨ لڳدا ہے۔ کیا ایسا تہاݙے نال وی تھیا؟ ایہدے وچ ہر بندہ اپݨی رائے ݙیسی۔ پیار ہووݨا شرط ہے، ضروری ہے۔ اس توں کوئی مکریا رہ جاوے، کوئی اوندے تے کھڑا رہ جاوے۔ پیار شرط ہے، پیار دے اتے ہی ساری زندگی ٹردی ہے، نفرت وچ تاں بکھر کے ختم ہو جاندی ہے۔ پیار ہووݨا ضروری ہے، اس نوں ناں تسی عشق دا دے دیو، اس نوں عشق مزاجی دا دے دیو، عشق حقیقی دا دے دیو۔ پیار ہووݨا شرط ہے کہیں پاسے وی ٹرݨ واسطے، خاص کر شاعری واسطے۔ او ہک سلسلہ ہے جیڑھا تہانوں رستہ دے ݙیندا، اوندے بعد او کردار ہٹ جاندا ہے، مگر تسی اسے رستے تے، اسے لائن تے پوری زندگی ٹردے رہ جاندے ہو۔ اجمل بھائی، تہاݙے استاد محترم کون ہن؟ ہاں، میرے استاد محترم چوپ رٹا، خانیوال، تحصیل کبیر آلا توں منظور حسین سوختہ مرحوم۔ تندور حسرتاں دے تیندی ہے زندگی، انہیں دا شعر ہے، اللہ انہاں دے درجات بلند کرے۔ تندور حسرتاں دے تیندی ہے زندگی، یاداں نوں صبر مر تے دیندی ہے زندگی۔ فاقہ زدہ وجود اے زندگی دا فلسفہ، کافر دے گھر نبی نوں پلیندی ہے زندگی۔ واہ واہ، کیا بات ہے، کافر دے گھر نبی نوں پلیندی ہے زندگی۔ اچھا، اے ݙسیسو کہ تہاݙا پسندیدہ شاعر کون ہے؟ میرا مادری زبان دے وچ احمد خان طارق۔ میں چاہساں کہ تساں ساکوں احمد خان طارق صاحب دا اگر کوئی جی، میں پیش کرنا طارق صاحب دا۔ تیݙی مونجھ اچ نت ٻہہ روندی ہاں، میکوں روز رویندیں کیا ملدئی؟ بے عذرے جھیڑے نال میݙے آ روز جھیڑیندیں کیا ملدئی؟ تیݙے جھیڑے شر وی اکھیاں تے، جیڑھیاں مونجھاں ݙیندیں کیا ملدئی؟ میݙیاں طارق پردہ دار ہنجوں بے پرد کریندیں کیا ملدئی؟ واہ واہ، کیا بات ہے، کیا بات۔ اچھا، اے ݙسیسو کہ شاعر بݨݨ واسطے کتنی کُ مشکلات دا سامݨا ہوندا ہے، اور کیا تہاکوں شاعر بݨݨ واسطے کیڑھی کیڑھی مشکلات دا سامݨا تھیا ہے؟ بڑا اہم سوال ہے۔ اے شاعر، پہلے آکھ چکے ہاں کہ قدرتی پیدا ہی اللہ اس نوں شاعر کردا ہے، لیکن اوہدے جیڑھے زندگی نال مسائل جڑے نے، روزگار دے معاملات دے، زندگی دے ضروریات دے، او ہمیشہ توں جڑے نے۔ بہت سارے معاملات باقی لوکاں نال ہوسن، لیکن جیڑھے شاعر نال، قلم کار نال ہن، او کجھ مختلف ہن، کیونکہ شاعر حساس زیادہ ہوندا ہے۔ جیڑھی چیز نوں او محسوس کر سکدا ہے، باقی لوک نہیں کر سکدے۔ سچ ہی ہوئے، او احساس ہی اصل وچ شاعر نوں آکھیا ڳیا کہ او معاشرے دا آپریشن کر کے او شعراں دے وچ اس نوں پرو دیندا ہے۔ جو معاشرے چ ہو رہیا ہے، اگر حالات اچھے نے معاشرے دے تو اچھیاں ڳالھیں کر ہوسی، اچھے شعر ہوسن، خوشی دے شعر ہوسن۔ اگر محرومیاں نے، تنگ دستی ہے، بحران ہے کسے چیز دا، تے او تہاݙی شاعری دے وچ تسی ویکھ سکدے ہو کہ او حالات پچھاں 100 سال کیویں ہن، موجودہ کیویں ہن، 50 سال پچھاں کیویں ہن۔ شاعر اصل وچ معاشرے دا عکاس ہے۔ او شاعر نوں زمانے دی اکھ آکھیا ڳیا ہے۔ جو شاعر آکھ رہیا ہوندا ہے، او باقی ڈاکٹر، پی ایچ ڈی ہے تے بھاویں پروفیسر ہے، او ڳل نہیں کر سکدا۔ شاعر ان پڑھ وی اگر ہے تو او بڑی بلندی دی، بڑی اڳوں دی ڳل کر رہیا ہوندا ہے، جیڑھا کہ رستہ دیندی ہے او چیز تہانوں زندگی گزارݨ دا۔ تہاکوں وی کئی مشکلات دا سامݨا تھیا یا کائنا؟ بہت سارے مشکلات دا سامݨا اڄ تک ہے۔ میں تے شاید اوندے وچ دو چار نہیں ہاں، اللہ دا کرم ہے، بے نیاز دا کرم رہے ہر تے، لیکن بہت سارے چوٹی دے اے کلاس they شاعر جنہاں دے وسائل نہ ہن، انہاں دے دیوان نہ چھپ سکے، انہاں دی شاعری نہ چھپ سکی، او ضائع ہو ڳئی، اڄ وی موجود ہن، جنہاں نوں جیڑھے کجھ فنڈ یا کجھ تنظیماں یا کوئی ادارے گورنمنٹ دے وی اگر ہن، مگر او فنڈ انہاں بندیاں تک نہیں جاندا۔ ایہدا بڑا المیہ ہے، بڑا دکھ ہے۔ او کجھ لابیاں نے ایسیاں جیڑھیاں مستحق وی کوئی نہیں، او اپݨے اثر رسوخ تے اپݨیاں چابیاں نال او فنڈ وصول کر رہے ہن۔ جیڑھے مستحق نے، او اسے طرح اپݨی زندگی بھرم دے نال جیوݨا وی چاہندے نے، مگر او ضرورت مند وی اتنے ہن کہ میں بہت سارے دوستاں دا اگر ناں لواں، حاجی بشیر ملتانی دا لے لینے ہیں۔ اس ٹائم جتنا ضرورت مند حاجی بشیر ملتانی ہے، دکھی ہے، اتنا کوئی بندہ نہ ہوسی۔ مینوں اس چیز دا سامݨا رہ ڳیا، کتاباں میریاں بہت ساریاں ہور آ چکیاں ہوندیاں، لیکن او اس پوزیشن تے وسائل دا نہ ہووݨا، او باقی دیوان یا شاعری، او اس وجہ توں رکی ہوئی ہے، ورنہ پنج کتاباں اگر ہن تے او چھ ست تک پہنچ چکی ہوندی ہیں۔ او جدوں کوئی وسائل دی پوزیشن ہوسی، ادوں انشاءاللہ او وی چھپ جاسن۔ او اسی فی الحال اس دو چار دے وچ تقسیم ہیں کہ حالات اللہ کرے سدھے ہوون تے ساݙی باقی شاعری وی چھپ جاوے، کیونکہ جیڑھی شاعری چھپی نہیں، قلندری صاحب، او سمجھو کہ بیکار ہے، او کتھائیں وی چلھے جل سڳدی ہے، او کتھائیں وی ضائع ہو سڳدی ہے۔ محفوظ ہے اگر کتاب وچ آ ڳئی تے، کتاب دی شکل وچ آ ڳئی تے۔ اچھا اجمل بھائی، تہاݙا ناں بڑا ڈفرنٹ ہے، اجمل خاموش۔ ایندی کیا خاص وجہ ہے؟ سارے ناظرین کوں ݙسیسو کہ خاموش دے وچ کیا ہے، کہ ایندے جیڑھے پس پردہ جو کجھ چھپا ہویا ہے، اڄ میں چاہساں کہ زندگی موت دا کوئی پتہ نہیں۔ کوئی لمحے دا۔ اے جیڑھے دوست ناظرین تہاکوں ایں ٹائم ݙیہدے ٻیٹھن، مہربانی۔ تساں انہاں دا سرمایہ ہو، انہاں دا اثاثہ ہو۔ یقیناً اے تہاݙے نال بڑی ساری محبت کریندن۔ اور جݙݨ تہاݙے ورگے، کیونکہ تساں جنونی لوگ ہو، تساں عوام دے عکاسی کریندے وے، انہاں دے جذبات دی، انہاں دیاں محرومیاں دی، انہاں دیاں، مطلب، انہاں دے جو وی معاملات ہوندن، میرے خیال دے مطابق او مکمل آ تھیندے نے ہک شاعر کولوں۔ تے اجمل خاموش دا جیڑھا ہے، اے سارا ساکوں ݙسیسو۔ اصل وچ ناں کہیں دا وی، محمد شفیع توں شاکر شجاع آبادی بݨ ڳیا۔ اصل ناں نوں بندے نہیں ڄاݨدے ہوندے، تے جیڑھا تخلص استاد ݙیوے یا آپ رکھدے ہو تسی، اس تے لوگ تہانوں ڄاݨدے ہوندے نے۔ مینوں وی جدوں میں شاگرد ہویا جا کے سوختہ صاحب دا چوپ رٹے، تے استاد نوں سارے دوستاں نوں آکھیا بھی تخلص کیا دیوں اس نوں، نوجوان نوں؟ تے کہیں نے کوئی ناں ݙتا، کہیں نے کوئی، میں حسب روایت، حسب عادت چپ ٻیٹھا رہ ڳیا۔ تے سوختہ صاحب بڑی دیر بعد آہدن، یار، انہاں نوں خاموش انہاں دا تخلص نہ رکھ دیو۔ مینوں آہدن، یار، اے ٹھیک ہے۔ میں کہیا، استاد جی، جیویں حکم ہووے۔ او دن تے اڄ دا او خاموش ساݙے نال جڑیا ہے۔ حالانکہ بہت سارے نامور شاعراں نے، اینکر پرسن نے مینوں آکھیا کہ اس نوں تسی بدلی کرو بابا۔ میں کہیا، بابا جی، جو استاد نے دے ݙتا، اے انشاءاللہ ٹھیک ہے۔ یعنی استاد ہوراں دی خاموشی دے وچ تہاکوں خاموش مل ڳیا۔ یقیناً کہ تساں خاموش رہندے کائنی وے، کیونکہ جیڑھی محفل اچ تساں ٻیٹھے ہو، او محفل اچ چار چاند لڳ ویندن۔ اچھا، اے ݙسیسو کہ تہاݙے پسندیدہ گلوکار کیڑھا ہے؟ ہاں، خوبصورت ڳل ہے۔ میں ذاتی طور تے گل بہار بانو، بہت سارے لوگ لکیر دے فقیر دے اتے حاشیہ لا ݙیندن، گل بہار بانو نوں میں سݨدا رہ ڳیا۔ اڄ وی میرے پسندیدہ ہن انہاں دے آئٹم۔ تے میڈم نور جہاں تاں ہر کہیں دی پسند ہے جی، بس سنگریں دے وچوں۔ گل بہار بانو دا کوئی ہک ادھا، مطلب کوئی ہک ادھی لائن۔ انہیں دا ہک کافی ہے غالباً، خواجہ فرید صاحب دی، میرے اندازے دے مطابق، غلط وی ہو سکدا، صحیح وی، کہ ویندا تاں اوویں پئیں کھل کے الائی ونڄ، ساݙے نال بھرا لا، ساݙے نال بھرا لا۔ واہ واہ، ساݙے نال بھرا لا، ساݙے نال بھرا لا۔ اچھا اجمل خاموش صاحب، اے ݙسیسو کہ کیا تساں معاشرے دی عکاسی تے لکھا ہے یا مذہبی حوالے نال وی تساں کجھ لکھا ہے؟ ساݙی شاعری اکثر و بیشتر حقیقت دے قریب ہے، بلکہ حقیقت ہے۔ اوندے وچ مذہب وی تہاݙا ہے تے معاشرے دی محرومیاں وی ہن۔ زمانہ سازی بلکہ برائے نام ہے، زیرو پوائنٹ تے زمانہ سازی۔ تے معاشرے دے حالات دے اتے ہے، سچی ڳالھ ہے، جیڑھی شاعری بقا آلے پاسے لے کے جاندی ہے کہیں وی قلمکار نوں، او ساݙے کول قدرتی ہوندی رہ ڳئی۔ اسی سوچ کے آکھوں لکھیا ہے، ساݙا کوئی وی شعر سوچݨ نال شاید کوئی تھوڑی شاعری ہوسی، جیڑھی عطا ہے بے نیاز دی، او اوویں ہوندی رہ ڳئی۔ او شعر جہیں جیہا جیویں آیا خیال اچ، جیویں اوہدا ہویا سسٹم، اسی اوہنوں کاغذ تے اتریندے ڳئے، او اینجھی شاعری ہے۔ اوہنوں کوئی پسند کرے نہ کرے، اسانوں ووٹنگ چاہیدی وی نہیں۔ اسی اپݨے اندر دی ڳل ٻاہر لے آندی۔ او کئی شعراں دے وچ ایسا ہے کہ جیویں خواجہ صاحب آہدا ہے، توں جتیوں میں ہاری۔ اساں وی، او میل فیمیل دا مسئلہ ہے نا جی۔ ساݙی شاعری وچ وی بہت سارے معاملات وچ اسے طرح ہے، دوست سوال کردے نے۔ میں کہیا بابا جی، اے اپݨا اظہاریہ ہے، اپݨے ڳل دا اظہار ہے، کہیں نوں آسانی نال سمجھ آ جاوے۔ او حالانکہ وارث شاہ نے ہیر نوں بہانہ بݨایا ہے، کردار بݨایا ہے، ہیر دی ڳل نہیں کیتی۔ او معاشرے نوں یا انسان نوں سدھارݨ دی ڳل کیتی ہے۔ ساݙی شاعری چ وی حقیقت دا سارا رنگ ہے۔ اجمل بھائی، کافی دیر توں ناظرین ساݙیاں ڳالھیں مہاڑی چ ساکوں برداشت کریندے پئے ہسن، تے میں چاہساں کہ تہاݙی زندگی دا سب توں پاپولر ݙوہڑا ماہیا، یا جیڑھا، مطلب کوئی ایسا الفاظ، ایسے فقرے جنہاں دی وجہ کر کے تہاکوں ہک یعنی بے ساختہ جیڑھی خوشی ہوندی ہے، اڄ میں چاہساں کہ جیویں تہاݙی ابتدا تھئی، سارے ناظرین کوں وی اوں ابتدا توں شروعات کریسوں۔ ہاں، مہربانی کہ رکھ نہ رکھ رہسوں نال تیݙے، بے شک نفرت دی زد وچ رکھ۔ رکھ نہ اپݨے دے نقطیاں وچ، چاہے زیر زبر یا مد وچ رکھ۔ تیݙے ناں دے نال لکھیندے رہوں، ساکوں پیش تے واہ بھانویں شد وچ رکھ۔ ساݙی شرط خاموش ناجائز تاں نئیں، رکھ دور پر اپݨی حد وچ رکھ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ کوئی ٻیا؟ جی، کہ تیرے شہر دے ٻاہروں پکھیاں لاؤواں، تیرے فقط دیدار دی خاطر۔ کیا بات ہے۔ کئی سال سچیندے رہ ڳئے ہاں اساں اس اظہار دی خاطر۔ سارا خیش قبیلہ چھوڑ ݙتا، ہک تیں دلدار دی خاطر۔ خاموش نہ پچھ اساں کے نئیں کیتا اس دل بیمار دی خاطر۔ واہ، واہ، واہ۔ اچھا اجمل خاموش صاحب، اے ݙسیسو تہاݙا کوئی ایسا ݙوہڑا یا ماہیا جیندے اتے لوگاں نے اعتراض کیتا ہووے؟ ہاں، اڄے تک تے کوئی شعر ایسا نہیں ہویا، قطعہ، دوہڑا، غزل، کہ جہیں تے لوگاں نے اعتراض کیتا ہووے، اوندیاں غلطیاں کڈھیاں ہوون کہ تسی اے کیوں ڳل کیتی۔ نہیں، میرا مقصد اے نہیں، میرا مقصد اے، ݙیکھو جی، لوگ اعتراض تے شروع توں کریندے ہن، اچھی ڳل تے تھیندا رہندا۔ ہاں جی۔ کوئی ایسا ݙوہڑا ہووے جیڑھا تنقید دا نشانہ ہویا ہووے یا کوئی ایسا ماہیا؟ ایسے مرحلے چوں اڄے تک گزرے نہیں ہیں، تے اگر گزرے ہوندے تے میں او اتنا خوشی خوشی پیش کراں ہا، بلکہ پورے انٹرویو چ مینوں خوشی اس ڳل دی ہووے کہ اس ڳل میری تے، اس میرے شعر تے اعتراض کیتا ڳیا، میں او پیش کر رہیا۔ اچھا، اے ݙسیسو اجمل بھائی، کیونکہ ݙیکھو نا، ساݙا مقصد ہوندا ہے آوݨ والے مہمان دی جینوئن لائف دوستاں تک پیش کرنی، کیونکہ جیڑھے ساݙے ناظرین ساکوں ݙیہدے ٻیٹھن، او ایں ٹائم کوئی سعودیہ وچ ہن، کوئی پاکستان دے وچ ہن، کوئی دبئی دے وچ ہن، ٻاہر سارے، کافی سارے ملکاں دے وچ ہن۔ کوئی ایسی ڳالھ جیڑھی تہاݙے واسطے، تہاݙی ذات واسطے ہک لطیفے دی شکل رکھیندی ہووے یا جیڑھی تہاکوں اڄ تک نہ بھلدی ہووے، کوئی ایسا، کیونکہ شاعراں نال، فنکاراں نال تے بڑے ایسے حادثات تھیندے رہندے۔ ہاں، میری ذاتی، بلکہ ہک دوست ہے میرا، سینئر شاعر ہن، او مینوں ہک جگہ تے لے کے ڳئے، کسے سیاسی بندے نوں، ناں نہیں گھندے ہیں، سیاسی بندے نوں کوئی انعام پیش کرنا ہئی، اس نوں اعزازی دے، اس یعنی کہ حوصلہ افزائی واسطے کوئی چیز پیش کرنی ہئی۔ میں انہاں نوں گھر ہی روکیا کہ بھئی اپݨا اے نہیں بݨدا، قلمکار دا اے کم نہیں ہوندا۔ مگر او باضد ہئی، میرے کول سینئر آدمی ہئی، مینوں ہک وزیر کولوں لے کے پہنچ ڳیا، حاضر او وفاقی وزیر ہن، تے بڑا پنڈال لڳا ہئی اتھے۔ او بزرگ وی قریب ہوئے ساݙے، سینئر شاعر وی۔ او جیڑھا پیش کرݨ والا آئٹم ہئی، او وی انہاں دے ہتھ اچ، اوندے نال نال راؤنڈ چکر کٹیندے رہ ڳئے۔ مگر او وزیر اڳوں اڳوں ٹریا رہ ڳیا۔ دو بندیاں دا، چار دا جیویں جیویں ٹولا کھڑا ہئی، انہیں دی ڳالھ سݨے، اڳاں ٹریا جاوے اپݨے دیرے تے۔ جدوں او گݙی اچ ٻہوݨ لڳا، میں آکھیا، بابا جی، اے جاوݨ لڳن، تسی اپݨی ڳالھ کر لو۔ میں شرمسار ہو رہیا ہاں، اپݨے طور تے اندر اندر مر وی رہیا ہاں کہ اے بندے نوں اتھے روکیا ہئی، او کم ساݙے نال ہو رہیا ہے۔ جدوں انہیں جا کے اپݨا موقف بیان کیتا کہ جناب، اے چیز تہانوں پیش کرنی، اس آکھیا، او میرا چھوٹا بھائی ہے بھئی، اس نوں ملیا کرو، اس نوں پیش۔ اس آکھیا، جی، میں صرف پیش کرنی۔ اس آکھیا، تہانوں آکھ ݙتا ہے کہ اس نے پیش کریا ہے۔ اے حادثہ میری زندگی چ مینوں کدے وی نہ بھلسی، اور میں ناظرین نال شیئر کر رہیا کہ ایسا کرنا احمق بندے دا کم ہے۔ ساݙے کولوں غالباً اے غلطی آخری اور پہلی ہوئی، اس توں بعد انشاءاللہ نہ ہوسی۔ اجمل بھائی، جیویں کہ تہاݙا جھنگ سائیڈ، کبیر والا، خانیوال، ایویں ہی یعنی اڳلے شورکوٹ دا علاقہ، تہاکوں اپݨے آپ سرائیکی سݙواوݨا کیسا لڳدا ہے؟ رضوان بھائی، تھوڑی جی لڳی، لپٹی وی کوئی نہیں۔ میں لاہور وی مشاعرے پڑھایا، بہت سارے پروگرام ہوئے۔ جس مقام تے دھرتی دے کہیں وی حصے تے ساݙا مشاعرہ ہوندا ہے، مینوں سرائیکی شاعر دے طور تے سݙیا جاندا ہے، مینوں دلی خوشی ہوندی ہے۔ میں اڳے پچھے کجھ وی آکھاں جھوٹ ہوسی، میں سارے دوستاں نال شیئر کر رہیا۔ سرائیکی سݙاوݨ اچ میرے قریبی، میرے دور والے اس ڳل نوں پسند نہ کرن یا کرن، مینوں انہاں نال کوئی سروکار نہیں۔ مینوں اللہ نے عزت ݙتی ہے، مینوں وقار ݙتا ہے، کجھ وی عطا کیتا ہے، او سرائیکی دھرتی تے، ملتان اچ اور سرائیکیاں دے نال۔ سرائیکی میری جند و جان ہے۔ میں انشاءاللہ سرائیکی سݙاوݨ تے خوش ہونا اور ہمیشہ واسطے۔ اگر مینوں کوئی کسے وی ناں نال سݙیا جاندا تاں میں شاید خوش نہ ہوندا۔ میں سرائیکی سݙاوݨ تے دلی طور تے خوش ہوندا جی۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ ایویں کہیں شاعر نے لکھیا ہے کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ کیا بات۔ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے اجمل بھائی، ایندے وچ کوئی شک نہیں، تساں سرائیکی دھرتی تے رہندے وے، سرائیکی خطے چ رہندے وے، اور یقیناً جیڑھے لوگ تہاکوں اور ساکوں الگ سمجھدن یا میرے خیال دے مطابق تہاکوں اور ساکوں او لڑاوݨ دی کوشش کریندن اور فتنہ ثابت تھیندن۔ میں ہݨ چاہساں کہ تساں اپݨے استاد محترم دا کوئی مشہور ݙوہڑا یا ماہیا ساکوں۔ جی، کہ تہاݙی مرضی ہے، سوختہ صاحب دا شعر، تہاݙی مرضی ہے ساݙیاں دشمناں نوں نپ انگلیاں نال رلائی ودے ہو۔ واہ۔ اللہ ڄاݨدا ہے سید دے رلیاں تے کیتی سئے جی بے تکیائی ودے ہو۔ سائیں ویندے آئے کدی دھرسال اتے، او دے منظور بھلائی ودے ہو۔ افسوس ہے بخت دے ہوندیاں وی کیݙی گھٹ اوقات وکھائی ودے ہو۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات۔ تہاݙے استاد محترم دا تہاݙی پسندیدہ، جیڑھا تہاکوں ذاتی طور تے پسند او شے ہوندی جیڑھی بندہ کلھے ٻہہ کے وی گنگناندا رہندا ہے، کوئی ایسا کوئی کلام؟ استاد ہوراں دا ہک ݙوہڑا ہئی، او کوئی کتھائیں وی تذکرہ ہووے، او زبان تے آ جاندا ہے کہ منظور بیمار دا زندگی توں جݙاں صدق یقین پٹی ویندا ہے۔ اوندے لکھ احسان ہن اجڑے تے ہر سال توں بعد منی ویندا ہے۔ انجے سکدیاں سکدیاں مدت پچھوں اوندا مکھ ماہتاب دسی ویندا ہے۔ او خواب اچ ملدا ہے ہک واری، ساݙا سارا سال دھکی ویندا ہے۔ واہ واہ، ساݙا سارا سال دھکی ویندا ہے۔ اچھا اجمل بھائی، ماشاءاللہ، اے دنیا داری دیاں ڳالھیں اور ساریاں بالکل بڑیاں خوبصورت تسیں کیتیاں، اور میرا ہݨ ذاتی دل چاہندا پئے کہ اساں اہل بیت دے بارے دے وچ، اہل بیت دی شان دے وچ تہاݙا اپݨا لکھا ہویا کوئی خوبصورت کلام۔ جی، میں ݙساواں حسین کیا ہے، حسین سوچاں توں ماورا ہے۔ میں ݙساواں حسین کیا ہے، حسین سوچاں توں ماورا ہے۔ حسین حق دی رضا دا ضامن، حسین شرم و حیا دا ضامن، حسین اعلیٰ و ارفع ہے۔ میں ݙساواں حسین کیا ہے، میں ݙساواں حسین۔ واہ واہ، میں ݙساواں حسین کیا ہے۔ کیا بات ہے۔ اچھا، جیویں کہ تساں ابتدا دے وچ ݙسا کہ تہاݙا پسندیدہ شعبہ ایکٹنگ ہے، تہاݙے پسندیدہ ایکٹر کون ہن؟ میرے پسندیدہ دو آدمی ہن، ندیم صاحب، غلام محی الدین۔ واہ واہ واہ۔ انہاں نوں اس ڳل دا پتہ ہی نہ ہوسی یقینی، مگر میرے او پسندیدہ ایکٹر اڄ وی ہن۔ او اس طرح نہیں کہ میں انہاں دی فلماں ٻہوں ویہداں، کوئی نہ، لیکن او میرے ایکٹر پسندیدہ ہن۔ صحیح سچ جیڑھی ڳل ہے۔ اجمل بھائی، ایک بڑا، میں تاں ایویں سمجھساں کہ بڑا عجیب جیہا سوال میݙے سامݨے آ ڳئی ہے، کیونکہ جیڑھا بندہ پسندیدہ ہوندا ہے، اوندے رنگ ڈھنگ، اوندی ڳالھ مہاڑ وی بندے کوں یاد ہوندی ہے۔ کوئی ہک ڈائیلاگ، جبکہ تہاݙا، کیونکہ تساں شاعر ہو، لیکن تہاݙے اندر دا ہک فنکار میں ݙیکھݨا چاہنا، کوئی ڈائیلاگ تہاکوں تہاݙے پسندیدہ فنکاراں دا اگر یاد ہے۔ بھئی، اس ٹائم مینوں نہ غلام محی الدین دا کوئی ڈائیلاگ یاد ہے، انہاں the acting کرنی یاد ہے۔ پینٹ اچ، شرٹ اچ، جس طرح او اپݨا انداز اچ، کیا اوریجنل انہاں the acting ہے۔ ندیم صاحب تے بہت ساری فلماں دے وچ، میں وحید مراد دا نہیں آکھیا کیونکہ میرے پسندیدہ نہیں، دنیا دے ہوسن۔ تے مگر انہاں the dialogue ہیں ٹائم مینوں کوئی نہیں آندا۔ میں اگر ڈائیلاگ ٻولیساں وی سہی تاں غلط ہوسی۔ اچھا، اے ݙسیسو کہ تہاݙا کلام کتنے ک ساݙے سرائیکی دھرتی دے خوبصورت گلوکاراں نے ڳایا؟ رضوان بھائی، میری سمجھ وچ میں آکھاں بہت سارے، او غلط ہوسی۔ کوثر جاپانی صاحبہ اتھوں دے ہن اپݨے، محترمہ نے ڳایا ہے، اور لیاقت علی ساجدی پہاڑ پور شمالی توں ہن، انہاں نے ڳایا ہے۔ قمر اقبال میرے دھرتی دا وݙا سنگر ہے ریڈیو ٹی وی دا، مینوں سب توں زیادہ قمر اقبال نے ڳایا ہے ریڈیو توں۔ واہ واہ۔ قمر اقبال صاحب دا کوئی ڳایا ہویا کوئی، ایویں میں آکھساں کہ ایویں تھوڑا جیہا۔ قمر اقبال نے جیڑھے میرے آئٹم کیتے نے، ماہی وے پیار ضروری اے، چنڳی نہیں سڄݨاں توں دوری اے، ایہو نت دا رولا مکدا نہیں، اکھیں روندیاں چولا سکدا نہیں، کجھ سمجھ میری مجبوری اے، ماہی وے پیار ضروری اے۔ بہت خوب، بہت خوب، بہت مہربانی جناب اجمل خاموش صاحب، ساݙی بیٹھک دی تساں زینت بݨے ہو، اور اساں ہک دفعہ ولا تہاݙے لکھ تھورائت ہیسے، تہاݙا شکریہ ادا کرینے ہیں کہ تساں اپݨے قیمتی وقت وچوں ٹائم کڈھ کے ساکوں ٹائم ݙتا۔ اور ایویں ہی ساݙے ہݨ پروگرام دا ویلا بالکل قریب تھی ڳئے۔ میں چاہساں کہ ساݙے ناظرین کوں کوئی پیغام تہاݙے طرفوں اگر ہووے تاں۔ جی، پیغام میری طرفوں یہی ہے کہ جس بندے دے برداشت دا مادہ جتنا زیادہ ہے، او اتنا کامیاب ہے اپݨی لائف وچ۔ برداشت کرو، کہیں دی ڳالھ سݨنی ضروری ہے، اوندا مسئلہ حل تسی کر سکدے ہو یا نہیں۔ اوندی ڳالھ تسی سݨن توں پہلے اونوں کٹ ݙیندے ہو، سمجھو کہ تہاݙی برداشت کوئی نہیں۔ برداشت جتنی ہوسی، اتنی تسی بلندی تے چلے جاسو۔ اچھا، اے ݙسیسو کہ کرونا وائرس دی وجہ کر کے کافی سارے فنکار، کافی سارے شاعراں کوں بڑی مشکلات دا سامݨا تھیا۔ میں اے چاہساں، کیونکہ بڑا اہم سوال ہے، ایں ٹائم شاعر جیڑھے شرفا حضرات ہن، انہاں کوں کتنی کُ مشکلات دا سامݨا ہے؟ اساں چاہسوں کہ تہاݙی زبانی سارے ناظرین تک اور حکومت وقت تک پیغام پہنچے۔ جی، میں پہلے ہک ویڈیو میری 15 توں 18 دن یا مہینہ پہلے چلی ڳئی ہئی۔ میں اے ڳل کر چکا ہاں کہ بہت سارے حقدار مستحق محروم ہن۔ او ہک لابی ہے پئی، اس وی سسٹم تے او اداکار ہن، سٹیج ایکٹر ہن یا باقی ہن پئے جس معاملے دے، یا سنگر ہن یا شاعر ہن، جنہاں دے کول اثر رسوخ ہے، چابی ہے، او وصول کردے پئے نے۔ میں اوندے وچ عہدیداراں دا ناں لیا ہئی باقاعدہ کہ بابا جی مہربانی کرو، لابی نوں ختم کرو۔ آصف گیلانی صاحب نوں مخاطب کیتا ہئی سنگراں چوں، اور رمضان شہزاد نوں سٹیج اداکاراں دے وچوں میں مخاطب کر کے آکھیا ہئی، بابا جی تہاݙے کول اگر عہدہ ہے تاں تسی اپݨی لابی نوں نواز رہے ہو، باقی لوگ محروم ہن، تسی ایندے جواب دہ ہو۔ اگر تسی عہدیدار ہو تاں انہاں بندے نال رابطہ کر کے، انہاں نال رابطہ کیتا جاوے، انہاں نوں لسٹ وچ ناں انہاں دے لے آؤ۔ انہاں دے میں ناں وی دسے ہن بہت سارے، اوندے وچ قمر اقبال وی ہئی۔ میرا ذاتی اوندے نال تعلق ہووے نہ ہووے، مگر او اس دھرتی دا وݙا فنکار ہے۔ ہور بہت سارے فنکار نے اسے طرح، مگر انہاں تک حق نہیں جاندا پیا۔ میری درخواست ہے حاکم وقت نوں، پاکستان نوں آکھوں یا پنجاب نوں آکھوں، آواز تے چلی جاسی، مگر او کن وی بند ہن جتھوں تک ساݙی آواز جاندی ہے۔ پہلے وی ڳئی ہوسی یقینی، مگر تہاݙے چینل بیٹھک، جھوک بیٹھک دی طرفوں میرا پیغام ہے، ہتھ بنھ کے کوئی نہ، کیونکہ اے حق ہے اور سچ ہے جو اسی آہدے پئے ہیں۔ بہت سارے مستحق جیڑھے کہ دنیا چھوڑ ڳئے، انہاں نوں حق نہیں ملیا۔ اوندے چ نسیم سیمی صاحبہ وی ساݙے اکھیں دے اڳوں ڳئے نے۔ قمر اقبال اسے پوزیشن تے جی رہیا ہے۔ بابا جی، مہربانی کرو، بہت سارے لوگ کسمپرسی دی حالت وچ زندگی گزار رہے نے، انہاں نوں لبھ کے انہاں نوں اپݨا حق دتا جاوے۔ او کوئی بھیک منگݨ والی پوزیشن تے نہیں ہن۔ آرٹس کونسل، رضوان بھائی، اس طرح کردی ہے کہ بہت سارے فارم لے جاندے نے، فل کرا کے رکھے جاندے نے، انہاں دی فائلاں بدلی کیتیاں جاندیاں نے، اپݨے ملݨ والے بندے دی فائلاں اڳاں چلائیاں جاندیاں نے، جیڑھے باقی لوگ نے تہاݙے ساݙے جیہے، انہاں دی فائلاں پچھے رہ جاندیاں نے۔ اے میں پریکٹیکل زندگی دا دس رہیا۔ میں ملتان وچ بڑی دیر توں ہاں، میں اتھوں دا نظام نوں سمجھدا پیاں۔ میں اڄ تک رجسٹرڈ ریڈیو ملتان تے کیوں نہیں ہو سکیا؟ آصف خان کھتران توں لے کے بہت سارے اتار چڑھاؤ وچ، ادوں آصف خان کھتران پروگرام انچارج ہن موسیقی دے، جدوں میں فائلاں لے کے جاوݨ لڳا۔ او ڈائریکٹر بݨ کے شاید اڳے پچھے ہݨ کتے چلے ڳئے نے، مگر اس دوران 8 توں 10 ڈائریکٹر بدلے۔ اسی اوویں جیویں روڈ دے اتے ہاسے، اسی اڄ تک فائل لے کے چلدے ہاں۔ اوں توں بعد او حسرت ہی ختم ہو ڳئی۔ شاعر کسے کول سرٹیفکیٹ لے کے شاعر نہیں ہو سکدا۔ جیڑھا ہے شاعر جس پوزیشن تے، او انشاءاللہ ہے پیا، لیکن مستحق لوگاں نوں اللہ واسطے اسی بابا درخواست کردے پئے ہیں، ریکویسٹ کردے پئے ہیں، مہربانی کرو، حق دار نوں حق ملݨا چاہیدا ہے اپݨے گھر دے وچ، ورنہ تسی جواب دہ ہو اللہ دے وی اور اس بندے دے وی جیندا تسی حق مار رہے ہو۔ جی، بہت مہربانی، بہت مہربانی، شکریہ نوازش۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، پروگرام بیٹھک، میں تہاݙا اپݨا خدمت گزار رضوان حسین، اور اڄ ساݙی بیٹھک دے وچ اجمل خاموش صاحب موجود ہن۔ اور ایویں ہی ساݙے ہݨ پروگرام دا ویلا بالکل ختم تھی ڳیا ہے۔ ناظرین، اپݨے کمنٹس وچ ضرور لکھسو کہ اڄ دا پروگرام کیسا لڳا ہے، اور انشاءاللہ تعالیٰ ول تہاکوں ملویسوں ہک نویں مہمان دے نال۔ ویندے ویندے اجمل خاموش صاحب، ایویں شعر۔ جی، جت کے ہارݨ تے عمر لڳدی ہے، سنگ نتارݨ تے عمر لڳدی ہے۔ پیار پل وچ جو یار تھی جاندے، ول وسارݨ تے عمر لڳدی ہے۔ زلف الجھے نہ سئیں حیاتی دی، ول سنوارݨ تے عمر لڳدی ہے۔ میکوں مارݨ کوئی ایݙا سوکھا نئیں، میکوں مارݨ تے عمر لڳدی ہے۔ بہت شکریہ۔ بہت شکریہ، مہربانی۔ پاکستان زندہ باد، پاک آرمی زندہ باد، سرائیکستان پائندہ باد۔